بسم الله الرحمن الرحيم، وبه نستعين على أمور الدنيا والدين. الحمد لله، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. سبحانك اللهم لا علم لنا إلا ما علمتنا، إنك أنت العليم الحكيم. اللهم علمنا ما ينفعنا، وانفعنا بما علمتنا، وزدنا علما، وارزقنا عملا صالحا، وتقبل منا برحمتك يا أرحم الراحمين. أما بعد، فأحبابنا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الله تبارك وتعالى بشابشي شكريا. الحمد لله، الله تبارك وتعالى يا ربي، الله تبارك وتعالى رزاق مزي قرم مزي عارر جماعة الصاد إشار النماس عبا يقريب الله توفيق ليديا بشبر نيامد آرهم إن شاء الله تبارك وتعالى نيامد مزي شكر يقو جيدول الله تبارك وتعالى نيامد بلاي ببو الله يكران شريف مزي فرمد دخند الله لئن شكرتم لأزيدنكم ولئن كفرتم إن عذابي لشديد তোমার যদি শুক্রিয়া গর দৌলি আয় তোমার নিয়ামত বাড়াই দিউম ডেবল করে দিউম নফুরা দেহেন দিলা করে দিউম লেখেন তোমারা শুক্রিয়া করে যাও থলে অনারার বেশা বেশি শুক্রিয়া গেল যে হাল খাম্মা দিয়ে তঞ্জিম গজিরা কইতে পারে হদুম বাই ইন্ডিয়ান হর আরারে দশ গাফ রুকবা দিয়ে ন আই আইল্লা বলে সাইলাম একখান জায়গা মজা দেখিলাম আর আর সময় কিলযোগ্য মানুষ হালত আর ডিলগিয়ই ডাক্তার খানা যা হজ্জি ছেলে রাজবর দা আছে হেডে গুজরে গিয়ে খবর দিলাম অনারা হাসে খবর পৌঁছি না পারে হন আসবাব জরিয়া আল মুহিম অনারা সোয়াহ তো মেহরুম ন হন গবাই নামাজের ইন্তজার করে দিলে মানুষ বেই নওয়াজ সোয়াফা ছেলে অনারা কিছু মেহনত গজ্জ ইন্তজার গজ্জ ইনশাআল্লাহ অনারা সোয়াহ তো মেহরুম ন আউয়ালান দুলম বরম মাঝে ইন্তজাম গজ্জ দিয়ানো বালাহাম এ হাফতা মাঝে ইন্তজাম গজ্জ জাজাক কুমুল্লাহ খৈরান চলে গেল দা হাফতার ও শুক্রিয়া এ হাফতার ও শুক্রিয়া আয়ের দা হাফতার ও শুক্রিয়া মানে আয়ের দা হাফতা তোমার আল্লাহ শুনবে ন তো শুক্রিয়া দার মিকা জালিও তোমার আল্লাহ শুক্রিয়া কে আল্লাহ বলি তোমার ইন্তজাম গজ্জ দিয়ান আল্লাহ বলি ফজাজাক কুমুল্লাহ খৈরান চলে আলহামদুলিল্লাহ أزي آي فجي لكن أزي أركان همين قال ده حفظة كانوا لأزي أركانين زبانك كتاب تكيل تفسير الرهيب أنواني أرغواني إدا آيات ينر فاتا فدا تولا جا كوالو فدا فاتا يفدا تايمو كينو هوني فري تولا الله تبارك وتعالى يزن للا كل دي تولا دورا مدد آسان رسولي جاگا ونراز الدنك حاضر ويو আজ্জাইর দে এতজার গরি দলিল কিতাব জীবন নিবার ফাটা ফাটা দেন হলেন আজ্জা তো ফাড়ি যাবে ঘুরিবা মত ফিডা হাই যাবে ঘুরিবি ফিডা হাই বললা বলো নাই তাহলে আল্লাহ তাবারক ও তাআলা জিন্দিলা কুলি দি আর মত আয় নরর শুকরিয়া করি খাস আদন আর আর মুরব্বিয়ল মুরব্বিয়ল আর বেশা বেশি শুকরিয়া আলহামদুলিল্লাহ আর আর দেশম মাঝিও এডিও আর আর মুরব্বিয়ল আর বেশা বেশি খিদমত আছে দিনিয়ান মাঝি চলে মুরব্বী হলে দিনের আদর গজ্জে মোহাব্বত গজ্জে আজ্জত দা রাতি এনওয়াজ হন ঘরে সাইলে ঘরে ঘরে হাবে সুয়াগুম এনলে ইন্টারনেট লই বরি অদুদে বুড়াওয়া মুরব্বী বেয়ে তারা তাহাজ ফরত দি অদুদে কোরআন ফরত দা আসর বাদ হন না হেফজহানার ভবি সুটকি ভাই রাস্তা রাস্তা দূরে অদু কোরআন ফরত দে গরম মজে বাফওয়ে আও মাওয়ে মুরব্বী হল তোমারা আর বরখতল আর তোমার আর বরখতা চলে যারি করি জাজাকুমুল্লাহ খাইরান আর ফাদি ফাদি মানুষ গই মাথা দি ভাই বিশের রাজ্যা করে অনার আর হতা কি বুঝন নেই এটা আর জন মাথা দিন মেয়েরে তো বুঝি পারন নেই নাকি দুজন মাথা ভাল লাগে ফাঁদি বুঝি পারিলে আলহামদুলিল্লাহ দেখেন বুঝি না পারিলে বুঝি পারত নেই আর হতা কি বুঝন নেই আর এটা আর জন মাথা দিয়ে চাল্লা বলি ইহন তো আয় আস্তে আস্তে মাথে রেসাব বাদে গরম হয়ে যাবে সজ্জা দিয়ে ফেলাইব খৌনে ফেরি বস তখফিফ বসির لا تشيلوا بالكلية بس خفف شوية إذا ما تقدر خليه تقدر بس خفف شوية
تلا زيارت درس يدي خضور مدي تصير مدي سورة النساء الله تبارك وتعالى فرم الدين ألم تر إلى الذين أوتوا نصيبا من الكتاب يؤمنون بالجبت والطاغوت ويقولون للذين كفروا هؤلاء أهدى من الذين آمنوا سبيلا. سبحان الله الله تبارك وتعالى آية من نازل قرد دين آية خد دين يهودي يولر حدن حصلت حصلت ذديد يهودي حصلت التطفق آية يهودي خطا نهوي آية عارة خطا ينهوي لكن عارة عتكة تاليكة هند الله حدن خطا هوي عتكة تاليكة الزنية كورا زغرا جاني فارم مدار هنو كي كورا زغرا نهريب كي غرا فريبو আরিও মজা আনিয়ারে কুড়া দিয়া হরিব আয় গম জগরাই বললা হদ্য নই নেন দেন হদ্য সাইয়া মত হারার কুড়া হল বেগুন আর ঘর যে না ভাই যেই দুই আর কুড়া দুয়ার মত হনক মাসি কুড়া কিনতে যাইলে ইয়া শরীর কান দিও ইয়া তু নিজে বাদ তাকবীর হয়ে যা তোমারই বক আর জনেরই বক আয় হদ কুড়া দুয়ান দেখি দে জরগরার জরগরার দুয়া ওয়াদা আছে নহরে লা আল্লাহর নাম তো বিসমিল্লাহ লা তাকবীর হ আল্লাহু আকবার হ ডান ডান জগরা আহিয়ান হানম মজে কি হদুম দিয়ে হিতি হুমাতি হুমাতি গার এড জগরার জগরার ছলে জগরাই দে শিসি বাল দে আল্লাহর নাম জিকির ন দরে শিসি বা হালাল ন কুরক গরুক সলক ছলে জগরা বেশি মজে বেশি মুহিম ভাই আইনর জিনে নি কুরক দুয়ান সামগরে আও কুরক দুয়ান ন অলর সিনে সমস্ত হমেকান শরীর বরি দিও না জেন নিকে দুটিকা বাতা দিস ওলাই বেশি রিয়ালে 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 নহুরা আ হতে গলায় মানুষ এবার গলায় নশুয়ানে সাহায্যে মগর শরীর দেখান দিয়ে রিয়ালে রিয়ালে হওয়াত আসি এতে মাল বেগুন বরি দিতে ভালো তো ওই তো রিয়ালে আগে গই বেসার না যার কি করি অন্য একখান শরীর দক দোয়া ফরাত বিসমিল্লা আল্লাহ আকবার ফরাত তাই যোগ্য আগাল হাজা শরীর ধরে ফরাত উবেদ হানমদি কি হতুন দিয়ে সাইয়ে তোমার কুরা দোয়ান হামনাই হামমদে দিয়ে তুয়ের দরিয়ার আল্লাহ হজিয়া করিবা নজাই দোয়ানি নত তলেন নজাইও মানি ইতার সাইবল্লা নজাইতে হইতে কুরাল্লা যাইও আবার এমন মুসিবত আর কেনাই বইতে আইব তলে ও ভাই এনল তকবির ইয়াম বেশি মহিম তলে উগ্র মানুষ কুরা জগরা জানেন ইতারি অম্মলে কুরা ও জগরা যুগি কুরা ও খেং করে জগরা যেতে হনি গিয়ে ন শিকা তলে আয় ফারার মধ্যে কি করছি ফারার মানুষের বেগুনে আরিও তাই আয় কুরা ও জগরা দি গরম মজা লজাই রে কুড়া রানী আরে মজার গুস আছে দিন আর ফোন যে খায়নি আরে মরি যোগ্য তো আত লজাই রে কুড়া জগরাই দিদার দিয়া ঘুরি তোলে আর কান নস ফায় হেন্দিল্লা একজন কম্পিউটার হামজানে মশালাম তলে ইদে হদু মানুষে আসে হতলা দু খাদের মানুষের খামিয়ান বসে থাম মানুষের নসিকা দে গেল হদ মদ্দাম্মান যাইব হেন্দিল্লা হদু নে মাকানি কি হামজানে হেন্দিল্লা হদ জন গাড়ির হামজানে খিয়াল হদ মদ্দাম্মান যাইব তোলে আল্লাহ আল্লাহ হামগরদে মানুষই গিয়ে আর জনের ওরে নো আসে মাসালান আজিয়া উগ্গা মানুষ উগ্গা মানুষের ওরে মাসালান টেলিফোন মাজ্জিদ ইবে হতা হওয়ার উঠে টেলিফোন তুলি রই বাজা আসের হতা তোমার হতা ফুন নিয়ে হে হে আসের জাহের মুখেই হকত মারি হতা মাথা দুপাইয়ালা উপাই আসে কেন লাগে ইয়ালা তাহলে তুই বলে আসিয়াস ইয়ালা দাস হান হতে ওই জওয়ালকে বঙ্গরা বেশি দুঃখ পাই তাহলে ও ভাই এনে লাইয়ান হতে সাহায্য হনকা মানুষ হনকা শীষ শিক্ষা দে হলে জিয়ান নাকি মুসলমানের ফায়দার শীষ ইয়াম বঙ্গরি নরাক্য তুমি হাল্লাবিন না মরি যাবা গই আও তোমার ওর হন হালত ন কাল্লা ইয়ান নসিবত নরাকক হত জন তো হাদিস অর হত জন তো মসিবত অর হত জন আতিকাদ আছে হল যার গই হত জনের জেহেন যার গই হত জন সদম হাইর আট টেন বা যার গই তাহলে তুমি যদি এন দিল গিয়ে দৌলিন এ দাওতের হামিন দিনর হামিন হন গরিব হনকান শীষ জান দৌলিন দিনর ফায়দা হইব দে ইয়ান মজাদ দাম হই বোন দেখো দিনর ফায়দার শীষিন মানুষের শিখ মানুষ শিখি লোক শিখি লইয়ে দে হলে ইনশাআল্লাহ দিনের ফায়দা হইব লাখ যারে তারা শিখা দিয়ে হই দে না উগ্র মানুষ আয়রে এবে গম কোয়ালা শিখে এটা মারি আসে হদ মরি কে শিখ আছে না মু দিনের হাম করতে উম এন হসি কি লইয়ে রে হাম গরত দেখি হড়ি আর কি দিয়ে আছে বেগগুলুন দা আছে সুন্দর করে ফেডালি ফেলে হেন খুশি হয়ে হদ ভাই তুই কম্পিউটার মা আগে কাছে অজান দিন এত ডিল্লা বেহাই শিখ তো হদ ফলানা তো শিক্ষম দিই ইয়া উস্তাদ হন না ফলানা তাহলে ও ভাই যারে তারা শিখাইতে হয় দিও না জিনর নাকি নজর আছে দাওতর হাম গরিব দেহেন দিল্লা গুমান আছে ইতারা হদুন হাম শিখ কি আল্লাহ
دين الخدمة طيب الله دعوة الخدمة طيب الله. طيب يوحنا رمضاي في رمضاي ألم تر إلى الذين أوتوا نصيبا من الكتاب كسو كتاب يعلم ترى التواصل يهوديوك نصاروك إذا رب كسو كتاب يعلم العصي كتاب يعلم عصماني الله حق ديان زاني كتاب يعلم بقبولنا الله رماني نبي نمان دونا يؤمنون بالجبت والطاغوت كتاب ولا علم ولا يبي ينجري بودر حزاغرير بودر منتصا يعني هاي خدون مانوشل آيوتي ولا هنا مقارنة نين سيو هاي مقارنة غرين مقارنة ماني بدو الله ان خجن او لكن كم بار مكفايدة نيرجي خودون آرا گودر مربیوت کله جزاهم الله خیر نارا گورا کله زبان ہتا ہو دیری خودا ویڈیو ہے ویلی بون کلا جے جان دیتا اللہ مول کلا بدن ہریبا دوجے کلا جام دوجے کلا نی ہریبا اثر تت کلا جام اثر تت کلا نی ہریبا اشارہ تت کلا جام فارا فارا لورا چے گوی آرا مربیوری یہ مربیوری مل اب زیر شند گوری بوری تو تو آدر مانوش تو بن نیا مانوش نو مالش مربی گوشان اون تو گوشا سال گوشا ولا تو ما صدای تو را بر خدا را سوری جری گدی تو را ماشاءالله راتیه یو دین تو عبادت مدی الله تو را جزای خیر گرات لکن اسو الله بون کلا ای کی وی تو را کی وی تو کی ہم نس ملا بو زیر بوریو پھڑ زیر مدیر کول اور ارز بھائی وی ار مربی اور اورم گری ہلور اللہ رکھنا ڈرا یو نا این ار مربی اول اتنا ار شنا اول اتنا ار سمپتی اول اتنا امر قیمت اول این را هر احترام نگورید دل عزت نگورید دل هر عزت گوریم دید ای مربی اول را کنه تانیه را کلر بحاد اینو هندو تانیه را سولر بحاد اینو هندو تانیه را بان کلت دو جایو یا کی دارد که اللہ انگری اور انگری خلوار بسرن نا جن دیا دیچو بلنائی گتو نیتے بلنائی فار اٹھے بلنائی ملاب ازتے بلنائی تمو خور بلا زر زافر را بسرن نا تیتو کی اللہ اور انگری خلوار ای بین دین ری کی اللہ اور انگری خلوار ای مربی اول ری عبادت اللہ رضوان مانوشی برید ہی بار بور خدا آرہ دس ہو لے جائے گوی مانوشی بریئے کاران گوری فلور مانوشی بریئے ہوئی دے تو یوں کہ ہم نسن اور نوجر گوی توارے کی فئی ملاب زیر تو میں ناگ آرہ دے فلیتا دے فارا فارا زیر کہ اللہ فائن بان کلر قرآن فران این ہوئی رید نعم ہند اللہ کو زبان زائل آرہ زبان یہاں زیدون حافظ والبارید بگون فران زبان ار احتمام فران زبان مدہ آرہ مربیو لید شندر گری فرنا برائی اے زبان مدہ دون حافظ والبارید یہاں دا آسو شکتے شکتے ہوگی خنو بالا حافظ بائر اور حتو دے بانا شہادہ کن فار حافظ اجے اختیبات دیا حل لکن فارا گی یا آخی خندی لوگی گا آرہ بے حسر ہو نو جائے گا آرہ اندلہ کھو گی گوئی آرہ رکھنا آرہ حساب گو رسائنا آرہ رکھنا آرہ حساب گو لے انشاءاللہ آرہ ترکیو یوں آرہ مطو آیا آیت مزید ألم تر إلى الذين أوتوا نصيبا من الكتاب يؤمنون بالجبت جبت معني بوت جبت معني جادو جبت معني شريك جبت معني زدون شيء الله تدور غري فلا شريك ما معني شبر فلا والطاغوت طاغوت يبر مجمل معني أصلا ما ده هناك منشئ دور فانی بم مدے گلوش گلوش بم مدے فانی بوری لیکن آیت دی بم مدے زہر بوری رہ ہنوں کا منشور دی دو لکھا او گاستل بوری ہنوں کا منشور دی دو لکھا دی دے دی یارا بای جگہ سنگر دی بای جار کو دے ایبار حد طاغا طاغوت بڑا سر دے شیسو نو بوری آر شیس بود جی بود جی دے بود جی بای جگہ سن بود جی بای جگہ سن بود جی دے بود جی ہنوں سنر حبا شما دے تیدر یہ آدھے خبئی ہو بے آرہ زہر میں آرہ بشن آرہ خبئی تولی بوئی دے طاغوت مجمل مختصر معنی یہاں طاغوت کی بننین خود از اللہ دا سید تلویزیون بننین کی اللہ تلویزیون اللہ بولی بانکلا صاحب اللہ بولی ارید نواز فتح نظار مثلا فیلم صاحب اللہ بولی نواز فتح نظار انٹرنیت تو خود اڑی اللہ فیلم اللہ نیلا بہودی شیسال صاحب بہودی شیسال امد داستی بھائی شریکار خدا خرافی برای خرافی این امد فوری رئیه تلی بی اللہ بلی شیسین طاغوت کو نگیو بی کہ اللہ انترنیت تلی ایرے تمہیں حدایت امد زیفت جا زین نگیب خودم بیندے گو رہے لا
Dün hedaydı zeybet dedi, bana zeybet dedi, bana istemal gurib ve dedi şiş ya. Burayın mı da istemal garot da garot. Arın vazı nafarar. Arın hodu bayırı muşul gurib olar. Arın hodu zonu dağsı hodu dillahan nasın. Hocca ol dağsı defeler. Ki Allah hodu internetin mazı mora honiki no diker. Honokkan nam diyere gülüm. Haa geldi. Bağday mumsud. Aşır yutanda ayaşır. Mançara şarbot der. Ki Allah hodu ayakkan خوشی فیاد جا آپ تو کن خوشی اشیده خوشیان اشیده کی الله آرگل هاته کلی فجیده کی الله این دیلم مده خوشی اشیده تو لط وان تو دیلم مده مسلمان الله دعوت بادین آدر محبت نای تو لط وان تو یانم مده خوشی اشیده ولی زمانش وره کلیو تو بطریات تو خوشی اشیده کی الله های وارانه گونار گاتیو هدوم دوار ویدو وره تولی جی فجیده کی الله مانوش بگو راستات ما ادی دارگوی بورا مانوش بگو کی بیه دویاتم مده دوکیس بازار لیرا یه مانوش به هدیه توار کیس سینار دو برای دلوی آه تواری برای دیگوی تواری این خوکیس تیم برای لیه دولی برا مانوش تو کوشی نوی با برای لیه دولی خوش مانوش تو کوشی رو تو ل مانوشی باید گونار گاتی لیه لب دولی لود دلار برای کیلو خسارگین لود دی گوناگین لود دی تو ل تو کوشی نو مانوش باید تو کوشی تو ل این مبود جده آه هدون هتا خیر منشوری دل کی داغوری ہے جی آئے حضن خطا ہو یارے منشور بحاصرہ گوری ہے جی آئے حضن خطا ہو یارے منشور سندت والے ہے جی آئے حضن خطا ہو یارے منشور فرشانت والے ہے جی نبو جو توار فرشانت توئی توار سندت توئی توار بحات توئی ہنو کیا ہنو نقصانی گوری نا بھارو قیامت اور مجانا مجھے دیکھی بھائی ہر نقصانی ہر لاف ہر منافع تولی خون قصه ای با اصلت نازلت ده این تو فایدر مانی لیکن قصه هر ور نازلی اگو مانوش یهودی رو داره ایبن نم کعب ابن الاشرف کعب ابن الاشرف ایبا یهودی عربی مانوش ایبا یه رسول صلی اللہ علیه وسلم ار بشا بشا عدوتیل گرید لیاگی هندیلا عدوتیل گجد هندیلا که مانوش ایبا یا اللہ رسینه ده هندیلا مانوش یهودی اولار بودار مفتی بونی رید هندیلا که مانوش ایبا مکاشی مکه ری هد الله هد دنیا یانات هد هزبان الله دی هزبان آبان خودم منشن نظر هم دیله هد رنین لا محبت تدوم لا عذر زندگی بر دایبو ولا کراهیت تدوم ولا دین بر داده و تو زندگی بر دایبو ولکن المصالح هی التي تدوم فایده مقصود رفود هند الله هد مانوشسی آر فایده ایدار فون آدینین آید آتو ایدار بد داده کا ورد داره بد داده کیم حق کودا کا ورد داره حق کودا کیم زاو هندیلا گر ورد داره هندیلا گریم کی الله آر فایده ایدار فون آدینه تلا ایدار تو فایده پورا گیونین دور بابا خورا هاتو آن نلاگیر منافله اندیا بیده لیکن الله بولی نواش آتو دور آن نلاگیر یا کی آره کی الله نلاگیر آرن خیر بسر نه جهانی بالا تو نلاگیر کی الله خلاص پورا گیه که ترا راحت تو کی الله لگه تو ل سبحان الله حیانا الحمد لله از دی آدم ولی که نگو ایبار علاج کی تو ل مانوشیبا همان کیسه یان لیر مانوشیبا ل هنو بازانه لکن تو کن کیسه الحمد لله آج تو هنی که توی اوله کا کعب ابن الاشرف مکاشی ایدرا یهودی ول الله حق دیان سینین فطر زندگی الله سویدا مگریبو لیکن آئے رہے دن فتر رہے سو جا کرے کہ اللہ مکہ والار راضی رکھت دی مکہ والار کے راضی رکھا برر دعا مکہ والار ان درو دہت اللہ بول مکہ والار ان درو دہت اللہ مکہ والار دعا زیتے نکی برا مکہ والار بول زیتے نکی بشی مکہ والار زیف زیتے نکی گرام گال زیتے نکی گرام خود دہت اللہ زار نکی زیف گرام تار گالو گرام خدا ڈانٹر ہو کہ اللہ تھیاستے تاللہ تھیافو رزلوی ابن ارام خود دن بعد خوزم مد حمگجی دیا فائینین حجت دلے بڑا ہونی جنین روزم مد عرابی ہو رہی دیا فائینین کرے اگر کہ نینا حسن گیئے گئے بار مکہ بعد تیانگیں پورے گئے فرد سے گئے ابن ارامو گئے تلے مکہ والا راضی راکت دیکھئے اللہ بلیا رہے اے لافیان اللہ بلیا رہے تلے مکہ والا کیلے راضی بھی بھو اے فقر ہی نرسو جا گل لی آئر فقر رسو جا گر گئی فقر رب الله يهد يؤمنون بالجبت والطاغوت تمكا ولا يصلى يا كعب تمارا يا اسماني دين ولا محمد دعوة غرد محمد اسماني دين ولا تبعارك كنا خاصنا كيارا قريشي دينيان بلا
نكي محمد رسماني دينيان بلا كعاد ابن الأشرى له دي بقى سوال نكي وبينه سوال ويو قرد سوال نكي محمد لي دوارا ليرا هنا قياس ناي هنا بازا ناي توارا الدين محمد الدين تونارا بلا لا إله إلا الله دكونا عداوته كين قرم انشري دكونا ديين هاري لبوليارا كين كين وجاقوي هيدا الله دوارا هنا قوم جي ديين هاري نكي তুমি মনে হলে বাড়ি কর, তুমি মনে হলে বাড়াও, তুমি মনে হলে বসো না, তোমার যেতে নাকি দিয়ে নেবারে কি হইব, ইয়াকি হাতে বলা সেই কেসু নয় দি, এটা কি জানে দে, এটা তো কেসু না, এটারা কেসু না, হনসিস না, কেলা, ইন দুজন হবে কেলা তোমার দিয়ে নেবারে দেখে তাল্লা তোলে তোমার হনক গমন শুধু দিন দিলা হইয়া ধরে দিলম মরে দুঃখ নহাইও তোমার হামত তুমি তাই যোগ হই কেলা যদি হনক গমন محمد صلى الله عليه وسلم كسنوه بجدولي محمد صلى الله عليه وسلم الدينيان كسنوه بجدولي تنارد دوار كسنوه يعني مدارت بزار لاغ الدولي سيئوني أبدا سيئوني ذاتو دن دل منهن دل حقوي تن حق داسد ولا سيئ داسد ولا سولي دو قتل تلك عبد بن الأشرى بيخطا يعني هو الله قرآن رايت نازل وجي ألم تر إلى الذين أوتوا نصيبا من الكتاب يؤمنون بالجبت والطاغوت ويقولون للذين كفروا هؤلاء أهدى من الذين آمنوا سبيلا كم قرر هوي بجي كافر هدون فتر هدى قرده اين ابدا محمد صلى الله عليه وسلم ار محمد صلى الله عليه وسلم الدين ار محمد صلى الله عليه وسلم الصحابة وال اين اتمنى بلا كم قرر هوي بجي احاصرت اهن دل قرده حاصرت يهودي صفات مسلمان صفات نو صفات ضربو رفعيه ضربو ضربو اللي منو جيبا يكن خبر هنا الله رو خبر كي خد أولئك الذين لعنهم الله منو شينا ريري الله لعنت ديه دي لعنت زيني كي خطا يان خوي زي كعب بن الأشرف كعب بن الأشرف ورمو عجي زي منو شينا سي الحمد لله فكر ما زي مانوشي ناسه مانوشي بايه آيتي بات دارا يو كي الله الله يهد صاف خدا قرآن أولئك الذين لعنهم الله الله تبارك وتعالى دي دي لعنت تقول الله لعنت دي لكن دي ومن يلعن الله فلن تجد له نصيرا زارنكي الله تبارك وتعالى يلعن الدبو ما نشبار باصالو إنه هنا ناي الله تباصي بودي بهمنا هذا الله الله هدوم من شيء موت ناي الله ناي حق نوعين غيدي جارنا هدى الله فلولا إن كنتم غير مدينين توارت لدي حساب حساب ما زعبوري بودي الله يحساب بوري بودي أنا روري بشش ناجي الله يحساب الله توارنا عني فاري بودي يا نمانوب دولي نواي فاري بودي الحمد لله بولي تاي فاروب دولي نواي فاريوم هن تاي فاروب دولي الحمد لله بوزود دولي آي فارانزيان نيلا فلرا مانوشكو موردر كو ديبار فلولا إن كنتم غير مدينين ترجعونها إن كنتم صادقين يعني لا فعل الفرن يعني كي قال دي فرصنا سعيدي فاريبوني يعني هنجي خنوكي أنا فاريب هذا الله يهدى ومن يلعن الله فلن تجد له نصيرا أم لهم نصيب من الملك فإذا لا يؤتون
حسن وطيرا خد دوارا الله الله شرك نگي باشي مزي الله تو زارة زندلا دي تو منو هو اگور نبی بنا دي منو هو نبی بنائين الله يحب ایک زاگات وربك يخلق ما يشاء ويختار زندلا هو ده بدو منو الله تو زارة باسي لو تو منو هو زاگاو لو تو مکار باسي لو اون زاگای هنو اين خوينه والله مکاره کا باسی لو یارا کا باسی نه ولو আরা হজ্জ দিমেন হন হই নে জাগাওল আর গুদার মক্কারে বাসি লই মানুষে ওলর গুদত নবী আর বাসি লই তুল আল্লাহ তাবারক ওয়া তাআলার হক ইখতিয়ারাত মা কানা লাহুমুল খিয়ারা হমগি তলে মশওয়ারা না সায়ো হমগির হক নাই আল্লাহর ইখতিয়ারের মধ্যে দখল দনম মাঝে হেদ আল্লাহ হদ জাগায়াত أم لهم نصيب من الملك إذا الله شريك الله أربع شات أبدا ذو شريك يبتك فإذا لا يؤتون الناس نقيرا خنوك مجرد يا هما جرد يبقى مخالفنا اتيانا هما بيت يجا مخالفنا هانا نهبي مخالفنا بعد نهبي منشز دي منشر ولا مالك يبتك انت لا بجو لكن من شر مالك فمنا الله دنيا يا الله زبين يا الله حياة زندگي يا الله الله نظر مدلو دياري اقبا مشر فاقفان دمتا جو الله يكافر لي اقلوش فاني حتنو دي تو مخالف كسونا هش فإذا لا يؤتون الناس نقيرا تولد شورت نودو لالله اللي كي الله انقر رب دي جواب يار بادر غنى يرخمنان أم يحسدون الناس على ما آتاهم الله من فضله الله يديد الله ديا تويت نصرت قرانا هنا وجاسم الله ديا الله بديا الله ديا تتمارك دخول هذا الله هذا حصرت قرانا نريد أتدري على من أسأت الأدب خلّ بيعرض بقرد بيان غيب رسنين أسد على الله في حكمه الله اللي بيعرض بقرد أو الله توار برات إن الله كوي بو آتو فوانا شيل ديان عينو خير فلانا كفار أبو عامر الفاسق قود ما نشبا حضرت حنظلة فرستي غسل قريد صحابي حنظلة أبو عامر الفاسق أبو عامر الفاسق قود بك يلا بلياري ما نشبا لقب بك نام تكيل أبو عامر الراهب راهب من شر الله ريك داود ديك أو ما نشر العبادة قراء أو ما نشر البطر موسى نقجا أو ما نشر آخر زبان النبي يه آخر زبان النبي تايمو يه ان دل من شر داود ديك داود دير داود دير داود دير مكة مدى محمد صلى الله عليه وسلم نبي يه ديان مدينة مدى خبر فاي خبر فاي للمعطى آخر حرف آئے دون محنت گری آئے دون دک گری آئے دون منجر خوبت دیارے اللہ انہوں بھی آرہ نہ بنائی محمد رکھا بنائی وہ آئے نہ منی میں آئے اے مانو جل بکنے فاتر رسو جا کرو دکھو نا حسر تو کیوں گرے حید اللہ حضن بھائی انجا رہے بلا بلا ہم گرے لیکن کس دنیا ربا کو اللہ بولی آرے بلا ہم یا نرک کرے گجہ ماری آرے داہ ناڑی فلا کی اللہ کرو دو بھائی بلا ہم للہ کو جس نے ارید دبا یا نصواف الدین فبی يا نتيجة الدين فبي دنيا مدى عمر ديارة فورة نفلش بلا عن جين قد جسن يريد فلا من جي شكر يا غراك من جي دعا غراك من جي تعرف غراك من جي خجا دعا بافي نصاش اركان وضا والله يا عرال اركان ان دلال زبانا دلال عقيد سواء عرال قوم برما ولا لدي او عربي صوتير وره او عربي جدون دشاسة بكبولنر وره او فورة دنيا وره ان دلال كان شيس عقيد كيد خنوق کا منشر حق سین تے منہ ہلے مانوش بہت ہم ہمارا ہوئی او موری جلے او اللہ فلانا مانوش با بالا دکیل فلانا مانوش با اندلا دکیل یا خزیان دکیل دیا کہ ہم نے قجہ دیاس موری بلہ کا انتظار گلی رہیاس لماذا لا يكرم المدع والناجح والبارز الا بعد وفاته تزیان دادی گیس رو لے لماذا عورب يدون ناري كيف وجه بالله يدون خجة كتير سبحان الله أنا كتير تبيارا من شتو داقي أركن قياسو أنغراز لير دارا عرب لير عربتو عرصي بودي أنفجي أنغراز ربو دروقة مانش فاشل
إذا مساعدة قريب يساعدون الفاصل حتى ينجح فاصل يبقى إلين كام يبقى ناجح فن أرى لك مانش ناجح سارو قلت بجدي بجدي حتى يفشل أرى لك فاصل ده تكز ناجح دي خليك فاصل زينا يا أخي سبحان الله قواعد مضطربة تولي هنا عرم الطائي أم يحسدون الناس على ما آتاهم الله من فضله إذا أبو عامر هدى أين ماني مانش فطر مذاكرة تي أحد الله ريش أحد الله ريت مانش بطر نبي مدينة فونس دير مدينة نيل دائي دائر مكة إذا مدينة سنة آگے آئے رے گاکوری آئے فاتحال فاتحال فاتح حدن دیا رے گاسر فاتح دی ہیڑوار گری گری خورالی حدن دی کسو میڈی دیئے منشی میڈی تھرس بولی تارفان گاتم مدد زیفو جی جو ہم رسول صلی اللہ علیہ وسلم خلق جی جن نبی خونی فرے اے دون دوکو یہ دے ایتا زبان تو نبی ہی در لقب دیئے دے منشی حجد ابو عامر الراہب ایتا خونو راہب نو ایتا ابو عامر الفاسق يا جدا جدا مقولا إلين مدينة تاي رومر باشر لجي رومر باشر هذا تيار مددگار آي محمد رحمة الله رجيم تو كيلو ختم غريبي هذا تو مدينة مانوس يسي تو مدينة مانوس دي نرو هذا تمارا كم مسجد بانو زين نكى نبيه مدينة قولي مثل قباء بيني تمارا كم مسجد بانو كيلا آل تمارا لا اتصال هذا رفان مسجد بوي تمارا ميتين غريب رفان مسجد بوي ميتين غريب الله كيور ميتين دين باه لك الله دكونا سبحان الله الله دين ختم غريب الله بوجه ساتر هنا مسجد مالي ترى الله القرآن رأيت نازل قرد لا تقم فيه أبدا لمسجد أسس على التقوى من أول يوم أحق أن تقوم فيه فيه رجال يحبون أن يتطهروا والله يحب المطهرين مسجد يعني تابد النظر يا رسول الله ترسول صلى الله عليه وسلم توبك الله رتا بشر ما نشكو ده بلاي مسجد يعني زواج هلا بيك قري تلا الشاهد حامينك الله بلو يدي حصرة الله بلي ما نشكو يدي ما ننجو بشر بجي سواق بديك الله آر النبي محمد صلى الله عليه وسلم داود دي براغوت ما نشي بي داود دي ده الله خوك بس داود دي تلين سواب بجو لكن ما نشي بي أربوس أمية بن خلف هو علي صفوان أربعي علي قبل دور ولا دكتيل دور برقلا حجة الوداع زي بصر نيك رسول صلى الله عليه وسلم حزقر صحابة ولر حضرة حضرة دين نبير آواز زدون نگي فونسا نبارير اللہ کو تمرا بشي مانوش تو نبي دعا مانوش حضرة دعا مانوش آر ساد دو اگو مانوش عباس حضرة دندک کا عوضت دیبا ارگو مانوش علی امیت بن خلاف ورگو حضرة بندک کا عوضت دیبا ایتارا گلا دور دو تکیل نبي اکم حضرة خلے عباس جان دور دور خوضی دو اگلو رکنے خونے مان پبانی اداکتے اینا خود دور دور دائی رکھو چو খেলো নবী তো হাতে আনলোই বে ডর করে শোনা দিত একটা কথা হলো এটা করতো আলী ডর করে শোনা দিত তাহলে আলী মগরাহুন আব্দুল্লাহ দেখি লা জামানা মগরাহুন আব্দুল্লাহ ইয়ানে ডর নবী জিয়াম হইয়া মঞ্জরে শোনা দিত হিন্দি লোক মানুষ রাসূল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম ওফাত হওয়ার বাদে মুরতাদ হই গইলে ইনকিলাব হই গইলে দ্বীনত বদল হই গইলে বদলিয়ার বদলাত মসজিদে হইলে মানুষ লে আলহামদুলিল্লাহ সুয়া ফাজা গলি আর কানা হজ তোমরা আলহামদুলিল্লাহ বড় فإن الحسد حسرت نيكي حاجة لا زند الله نيكيد وبنية دربو حاجة لا بعض من شهد حسرت سواف هذا الحمد لله دیکھونے علی بالا من شکل منشر دعوت دیئے لیکن آخر تو کافر منچی ایدھر ہم ہے بیلے نہیں نگنا یہ دعوت سے ہوتا منشر بالا ہم گرے لیکن دیلت ہے سرا
آخر كار دلوا جابوا. أم يحسدون الناس على ما آتاهم الله من فضله فقد آتينا آل إبراهيم الكتاب والحكمة وآتيناهم ملكا عظيما. كي الله حضرت درد آي حضرت إبراهيم عليه السلام رد إن الله كان شزديد زشي سنكي أين من شر نودي إبراهيم بعد زدون نبيولو يا نبيولو عشي دنيا بكون إبراهيم المصرد إبراهيم عليه السلام رأي تقول الله ضرر الجيد تقول الله حكمة الجيد تقول عين وإن من شر نودي بلي ترى خذ يقولي فريبون حتى حضرة عيسى عليه السلام عيسى عليه السلام جاءت نبي نبيوية من شاء سؤال الجيد خد عيسى كي الله نبيوية ده خان حمان قجد عيسى كي الله عيسى نبي بنايه ده يعني كنا جواب ده أرضو من شر كنا بنا الله يجاوب ده إن هو إلا عبد أنعمنا عليه خد هنا حمنا غوري أنتم من هوي دي بار نبي بناي بالله أنتم من هوي ده خضرت عيسى عليه السلام رم نبي بناي بالله أنتم من هوي دي عمل خزيا غوري بالله ما نجح شيء عندو دكانو سبحان الله أرباز بيندي خد أجاكان كفاية بالفاية يا عبد من هوي فلان رندي لبنين أبى تقول الله لي فرق الله تو منشاء هوي الله منشاء هني كي دخل دينه فري لكن تقول لي ده هناك كان هم قد جدوا لي تو أبى هم ها إنسان مطابق غرا فري بو هناك كان هم قلين كي الله قد جدي عندها جيا فري تو يا الله نوده الله أما الله تبارك وتعالى لا يسأل عما يفعل وهم يسألون لا معقب لحكمه الله قد جدي أنا هناك كي تسؤال غريب الحق نين فمنهم من آمن به ومنهم من صد عنه وكفى بجهنم سعيرا حضرت إبراهيم عليه الصلاة والسلام كسوي معني جي إبراهيم عليه السلام كسوي نو معني من ندي بكاميابي نو معني دي بجهنم ولو أخذ يعني هنا المقصود كي يا رسول الله كماري هنك نو معني دول سنتان وجه إن الذين كفروا بآياتنا سوف نصليهم نارا إن الذين كفروا بآياتنا سوف نصليهم نارا خد طبعا يا ناي أقف فريف علي خدين نبغى آيات كثيرة تفسر كلمة دون كتعذر قوي تو یہ کانہ تو تا کی دے فائدہ ہے میں اور اب اڑو بوتر ہن نہ ہونی بری ائے کانہ مدے تو تا کی گو دے تیر نہ ایت فائدہ ہے جان خود نو کہ بیش از اسن ارو ہجن تفسیر بیش لوتا ہن دا کر مانس نہ ہونی بری مانس گو ہول اللہ ہارے ان الذين كفروا بآياتنا خود ز مانس شو یا اللہ تبارک و تعالی نو مانے اللہ اللہ کفر گجے سوف نصليهم نارا نصليهم نارا باللغة البلاغة نصليهم في النار ترى وين ما ذي زلايون دي لكن الله هذي ترى وين بنا زلايون أحيانا هذو من شيء غاستل دالي أري وين زلادي تلي ترى غاست كأنه وين زلي تلي بهم دلوي على كأنه نصليهم نارا وين بنا يري زلايون ترى هيدا تاكا وني كي هيدا الفوري هذا من من يدك وراء هند الله من مدد بهذا الله تبارك وتعالى نصليهم نارا كلما نضجت جلودهم بدلناهم جلودا غيرها ليذوقوا العذاب إن الله كان عزيزا حكيما سامز دي فونسيغيو دي ولي جهنم الله تبارك وتعالى ساميان بدل دي بو بدل يا ركان قوم سام دي بو كي الله يهون دكتور كل ده هدي انسان جسمه احساس ده كيلير سام ليري انس مانوش بحطور يبو
মানুষে বলবো যে জাহান্নামের জায়গা হত্তরিব আর কি শিড়ি কান দি হারা হারা যাইতে হর আয়াতিন আস্তে আস্তে যাদে আয়াত আস্তে আস্তে যায় কিছু কিছু বোঝানো করিব নে মানুষে উগ্রদাত কাফেরের উগ্রদাত জাহান্নামত জবাল উহুদর ফুয়ান দে ওলে গালম মরে 32 জবাল উহুদ ওলে মুকিয়ান হত্তরিব আল্লাহ খানিব দে সুগত সম্মান জায়গা রে ভেত জায়গা দাইব মানুষ বইবো দে মক্কা দা মদিনা যে তোর রাস্তা বইবো দে তোর জায়গা লাগবো দে তু কত জাহান্নামী আলা ইয়া আল্লাহ জাহান্নাম আর হাদিস যত মক্কা দা সানআ সানআ ইয়ামান ফাদ হে তোর জায়গা লাগবো হিদে তোর মানুষ দিব হামদুলিল্লাহ ডর তোর গরিব দে কি আল্লাহ আজাব বেশি হাইব আল্লাহ বানা সামতু সামত বানা গুসত ফোসিতে বহুত দিন লাগে দেখেন দিল্লি যাইব থলে সুবহান আল্লাহ খন দিল্লা মানুষ অত মানুষে বহিবা এন দিল্লা হেডিও হজ্জা দিব জাহান্নাম মধ্যে হজ্জা আছে আগর মানুষ জিনে নাকি জাহান্নামত বজ্জে জলে এটারা জায়গা ধরি দিবি নয় মানুষ শুধু নাই অত বললে যারা হজ্জা দিবে না জায়গা তো লাগে তো জাহান্নাম আর জায়গা নদী কস না আর এটা মরর গায় ইয়া আল্লাহ হদ মানুষ হদ জায়গা বনরি হাম্মাম দেবে লড়িলে জায়গা না জমে ফেলা উন তো আছে যে জায়গা নাই দিয়া দিয়া লা لا مرحبا هنا اقدر نيت ورا الله تقول انه يا جينا هو البديه بل انتم لا مرحبا بكم انتم قدمتموه لنا فبئس القرار خد عربي لا مرحبا بك تقول الله اقدر نيت ورا الله تقول دي بويا ربوري لي يوم مدى عربي كذا يجينا وفرنا بدر ميكا دور دار منتك بوي لكو গল্ল জাহান্নাম অদ্ভুতের মুখে কেন জগই দরজারিয়ত কে বরি ইন দালিকা লা হাক্কুন তাখাসামু আহলিন নার ও জাহান্নাম তো নিলা হজ্জ হইব দি কি আযাব দি রিসারিন শুইব কি আযাব ওনার গিন শুইব কি আযাব এর হদড়িলে বিশাস দিন শুইব কি আযাব গরম পানি শুইব কি আযাব বরফ শুইব কি আযাব খানার গিন শুইব কি আযাব ফানের গিন শুইব কি আযাব ফদ্দে দে তারা তারা ইন শুইব কসু সুর সোসাই কেসু হদ অহমানো তজদিদ ন হাত ফারাজ আলে হনো হতা ন জানি ইয়ান তুই বাজে গিয়ে খামো নাই ফেডিয়া আলে জুরালে দিয়ে হজ্জা ইয়া খা কেলো হজ্জা দিদ দে আজকে মনে করি কেলো হজ্জা দিদ দে আনে লা হাম আছে ওয়ালা খানা আছে ওয়ালা দিয়ে আছে ওয়ালা হমা নেজাম আছে কেলো হজ্জা দিদ দে খুনি ধরে কেলো হজ্জা দিদ কুল্লামা নযিজাত জুলুদুহুম بدلناهم جلودا غيرها ليذوقوا العذاب إن الله كان عزيزا حكيما والذين آمنوا وعملوا الصالحات أرحد بندول بلهم قريزيت إيمان الند بندول سندخلهم جنات تجري من تحتها الأنهار جنة ما دخل قد مدار أنهار ولا جنة باقيزة ولا جنة قولا غلا ولا جنة سوغة سادة مدل دواري ودعاية بدهن للا جنة مونا خيبو دهن للا بني جيبو دهن للا جنة يا سبحان الله قطوف وادانيه يا رب انا اجا قاعد تو من شتو صرفون يدي خد ديلا اول كيناره جنة ديلا كيناره نو في جنة عالية وصول وصول ديلا كيناره ولي من شتو نيوري نيرا راهوري لكن كي كيناره ده بولا زيبت
خاتم انا هوري بتواري او تاج ابو تمون دي سيري لوي بالله سجا ما ديتي فانا نو لوي بالله تواري عزت دو جدي انا خدو منجه هودي هدار دنيا امد بول ماز ديو دولي نادل ماز دو ماز ديو دوليو او دي فاري دي غوا بوركي ماري اري داتي نماز فاي نلا ابو نقطه كو فاي غبي اغبى سمك ابو نقطه ايتي ابو نقطه ايتي دكاي امد لوتي خدو ديله تا حاجه ودي تي هدات دي بهم مزال ابي كي الله خدي باي نيزي بدد دي ده الله ইবাই নিজেবাদ দজ্জি দে ইয়া গুলা নিজেবাদ সিজ্জি দে তাহলে হিদাত তো দাস আলহামদুলিল্লাহ লাগের আল্লাহ ইবাই নিজেবাদ সিজ্জি দে ইয়া জি আল্লাহ বলে কুদু ওয়াদানে গুলা কিনারা দি সিরি আল্লাহ হন ডালা কিনারা দে নডালা কিনারা মানুষ আনি নে বাড়ি জান্নাত মা শান্তি না হইব سندخلهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا أبدا الآباد تايبا يعني تو كم قصة وضو بارميكا نيلينا مالي صاحب الرسالة باربر عطوا شنير الرسالة يعني نولا تو ماليش الدين وقوم قرن هو فنن نوائرا هذا من الرسالة كله تلاج قدتو الرسالة هو تفرنا فنن نوائر زائسو فوان زائسو شاگر جبا فنن نوائر تو الرسالة نيجي باداشي একদিন রাতি আয়ের হদ উস্তাদে ও ভাই ও ফুতুন না এম বালা হুয়া তুই কেন সুন্দর অন্যায় হইলে ফরমাত গেন ওয়াই হদ উস্তাদ যে আর একটা আগে সওয়াল ও জবাব দো কি কি জু খদ না আরা ফন্না করিতে গিয়াল্লা ইবাদত করিতে গিয়াল্লা উস্তাদ হদ জান্নাত পাই গেল্লা ও ভাই হদ আ জান্নাত পাই ফেলে ই দইরা কি আল্লাহ ফন্না করি মার কেন জান্নাত পাইস হদ দে আয় প্রতিদিন জান্নাত যাই রাতিয়া উস্তাদ হদে ও ফুতুন না দেখেন হদ মাঝের সুন্দর করে লাল বন্ধ দিবি রাহরে ও ফুত এবে ফুত ন বাজি আয় তোর উস্তাদ নানি জান্নাত যাই হজ্জত দে হালি গা জোর আর কি মাতিল জাসা না আল্লাহ দাদ নাই আল্লাহ হন আব্দের মহব্বত নাই আজ ওরা ইংগুলি সুন্দর করে হন্না করে ইরে বয়ন অল ভগবান সুন্দর করে হন্না করে বয়ন হলে হদনা আরিক কেন সাইয়ো ফরিগ গো সজ্জা করি বল্লাহ বলে ফিড়া দিত খদনে অদে আসি বেগুনরে আর ফরিয়ক মানে গেল আর মিকে মিকে সাই দেখো কিন্তু আর গো উস্তাদ তলে হন খোদা এই সুন্দর করে হন্না করে ঈদ মারা রে চলে আর কেন হওয়া জান্নাত আল্লাহ যাসা না দেখতে নাকি হয়ে খদ উস্তাদ নল রাতিয়া এত কইলে আইবানে নিজাম মারি আর ঘরত বইতে আইবা আজ ইয়াম হয়ে মানিবা উস্তাদ হদ্দিন এবার মনে হলো তোর গোলাম মানে ফেলা থোক কেনা জান্নাত দেখান তাহলে উস্তাদ আজ্জার একটা আসে আয়ের উস্তাদ যে সাগির দে গরম মাঝে বৌরি সাদের আয়তর দোকার বাজে ডর গদলা ফাই কে তোর নদে মাথা দাহান নদে দিলা ফাই গর দরজারি মদ আয়রে আওয়াজ দে তাহলে হিতারা নিলি সাগির উস্তাদর দিকার ফাইতি বেই বহুতর ফরা লেকিন সাগির দে হদি আর উস্তাদ আয় ন হারিদ দি খদন উস্তাদ বলি না হয় আয় বাই বলি হো বাইবেলি হই এ ফাইকে নাও ফাইকে তো সিনে ফাইকে এনে গরে রে নলি যে বিল্লা চলু দহ দাই না যাইবে নলি চল আইও না হই ফাক বিষয় দি উস্তাদ লই আরে দে শাগির দলি আরে হন ডিল্লা গুরিসা সুরায় রে থানি ফোরতের ভাগর বহুত সিরি গই রে গেড়ি রিও দাসি দুনজন বসে ফাইকে উড়াই রে তারা লগি লই যাই রে তারা রে ফেলন জান্নাত লগি হন লগি বাগিজা আনহার নাহার অল জারি চলি আনতু লামা দিয়ে ফজর আগত তো আমত ফাইকে লজে চইব চইও আম্মাজ সাগর দে নওয়াজ করে উস্তাদ বোরি জিয়ত লামা দিও তিয়ারি দে বহুত দেনো দা গিও তি দেখি আড়ু বাদ জিজার বেসার না দে কোনো বই তিয়ারি সাগর দে হদ উস্তাদ নওয়াজ করে না খদ জান্নাত মধ্যে গলি রে মানুষ তো তকলিফ নাই আর ইবাদত নাই আর ইবাদত নগরি মা জান্নাত মধ্যে গেলা ইবাদত গরিও হনা ইবাদত নাই রে তোরা হদ সাগির দে উস্তাদ তুমি আর হাম্মাল হরাব করে দিবে আর বাত আর পাল হানা করে দিব আর বাত হরাব করে দিবা খর হরাবা যদি বিউত করে তুমি যদি ইবাদত না বলে আল্লাহ আর আল্লাহ করি উনে হদ আবাদ তোর ইবাদত তুই গন্নে মুতি আমাদ জিকির করা মত জিকির করাত আসো এতি আতাগি বেসার না দিন আড়ু আড়ু সিরি দে কিসার বাদে কিসার তি আতাগি ইরেন ফজরা তুই ফাগিবা আমাক কাশ الشرر استاذ هود والذين امنوا وعملوا الصالحات سندخلهم جنات تجري من تحتها الانهار خالدين فيها ابدا لا
يخرجون من الجنة تبعي نوي شاعر ترى هذا تونا خلاني في ربيع دورات دوني تي أجازه من النيلتكا نن اللي تاجي غارا فاجر فاجر زوجي خذ فاجر غشوا زوجي فاجر باهتو غشوا زوجي فاجر فاجر أكنا غشوا زوجي غشوا زوجي آه خلاص أنا حاجة جالس ملي يا من هول غشوا غوي من هول خانو غوي من هول دبالات ماتا مارا غوي من هول داسين خذ دللا هوي بلا أنا وش أعمل آه أنا نريد فاجي بيجي بود وزودي سعيد أها ما نشتي بتيا فاجو وروري ما تقولي لكن ما نشبر كنار عينه فري هو ذكره تاسي بعض صاحب هذه ماري بلال عينه فري لا هو زرع أصلا في نرال فاجدي فاجزت نهيداي بينو يين فارم مدة مجاري كداس دوا يوم مدة نجدي خود فاني خير الدين خلني سعي مجاري فاني هذه جنة جنة يعني فاجا دوار قدي يعني كجنة خود عارض عندنا لجيل كا إيه نواره هندلا شو هند الله قولي توارا بوند دي ديريا آج دي تورا نو قولي حوزان بيانا بشوش نولا دي خند الله جنة رشد سا آج عارفو آتي آجا قول فنن مدل حقيقي جنة فسفان اند الله بحصورة جنة نفسفان اب بحق جنة مدل بيش دقفا بي او بسرم ناتي خود دائن خيطان دو خطي دين مجاري خاني خود لوجه لوجهي دو لوجهي رشو دين نه بیڑا لوجه خورن تلحان عرمت دو آيات المدل سندخلهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا لهم فيها أزواج مطهرة وندخلهم ظلا ظليلا جنات باقزة سبا جنة مد الله تبارك وتعالى الله شانتی رکی آرام رکی زور رکی خونو سندنائی خونو فرشانی نائی خونو درنائی خونو کسو انش انہ حاجتو نائی جنت ما بگن تو اللہ اللہ رکی تو جنت گنگو رو بھائیم دے تو آئی تو گو در اللہ یہ دکھنے کین رب ایبو یہ دے اکنش اس لے بانا جنت شوق دین اللہ یہ او بھائی جنت گنگو رو بھائیم ان اللہ يأمركم أن تؤدوا الأمانات إلى أهلها أمانة قصيدة تو جنة حاصل بريبا بس أمانة قصيدة أمانة بورو أمانة قصيدة غر غر أمانة قصيدة الله يحفظ على رأيك زكاة إنا عرضنا الأمانة على السماوات والأرض والجبال فأبين أن يحملنها وأشفقن منها سيد أسمان زبين فارر منذ الله أمانة بيج بجرار آرام نقول جمين خيدنا وأشفقن منها يعني هو الله أمانة بور عرف هريمنيا أو الله أين خيدي أشفقنا أو الله عرف هريم والله عرف هريمني هين شمر وقبلها نوح وحملها الإنسان آدم بفضل له لي أو الله عرضه أمانة قرآن أمانة دين الإسلام أمانة محمد صلى الله عليه وسلم أمانة أخوله امانت شرف های جایی گری بلد دولید کیاموشه یا امانت به حضور امود خورج گری بلد دولید بایو امانت فونسوانی امانت این بگون امانت یا بعد خانوگ که منشه تو خانو امانت گسی لگی دولی قیامو در علامات و لربو داره منشی امانت داره غنیمت بلی بوزی بو یعنی خانوگ که منشه تمارا تیان خودون اداد دینین او اداد دیده نا راکی تو دینین خود دیاری فرصت ایده خیره که نگیوی سولگیوی قيامت العلامات والأرض طريق إن الله يأمركم أن تؤدوا الأمانات إلى أهلها أي الله جنة شبه بإذن الله عكي وإذا حكمتم بين الناس أن تحكموا بالعدل خونا منشور بیسارت بشو دولید بلسای بیسار نگو جو زفسای بیسار نگو جو مقصای بیسار نگو جو مقصای بیسار خلوت انتا عجیب بیسار بیسار بگون کد آگی هن مگت آگی بی تیانتا نصا
যে সুন্দর বেশি বিচারিতে পারে ইন কুরাদ দা হশৌরি আর কি ডর যাতু বল বেশি আর কি ডর যাতু বিয়া বেশি ফারাল্লা বিসা হজ্জা বিসা ফাড্ডা বিসা পরীক্ষা বিসা জবানাহীন দাসে নাই হক কর বিচার কর আল্লাহ ইয়াদ হক খোদা বাবার উরলিও একনার উরলিও নিজর উরলিও হককান হই যাও বলবি তোমার হনক গম আছে দিন জালাই দেলে মানুষ ভাই বিচার দাসে দেলে মানুষ ভাই বিচার বাদ হলে ঠিক আল্লাহ হককান হই যাও হদ হড়ে ওয়ালা ইয়াজরিমান্নাকুম শানাআন কওমিন আলা আল্লা তাআদিলু اعدلوا هو اقرب للتقوى توار اغنوك غمان شيء الدين تولي غمان جلو حجوي او يعني تولي مانوش بلا ثور علي بيسارت اشتد مانوش بلا عشامي تو خود دياري فرصد بفشي لو يتاري لكن مانوش بلا مظلوم مانوش بلا بيسار فا خود توار فران خلا غصوري لو ياري مانوش بلا تو بيسار كان حالي لو نفعل يو فيتر حق تاري ديزو وَإِذَا حَكَمْتُمْ بَيْنَ النَّاسِ أَن تَحْكُمُوا بِالْعَدْلِ إِذَا حَكَمْتُمْ يعني تو كفاية دوازار هو برنين حما هذا دوان تو بسارت آفت جدولي تولي بسارت بشور تلين ويون السلامة أولى شور تلين دردا برا آتو حما هار رئيس قولا نورر دور قولا نورر بسار ولا قولا نورر خدوم منجي خدو حرام مدهك كان بساري خدوم বিচারি উগ্র দিকে বিচার আর গো দিকে বিচার তফতিশ গড়ার উদর কি আছে স্যার উগ্র দিকে বিচার যে হক কানা কেন বাসা তুমি এখন বিচার আল্লাহ বলে একদম বিচার দি কি কি আছে বিচার আল্লাহ বসে কি আল্লাহ বসে যে মানুষ জীবন এটা তো দো এক গাটা আই বাসে হদা বিচার মানুষ বনিবি আর বিচার হনি কি দিনে হারি তুমি আর গাগা যে কি আল্লাহ আর রাই ফনি কি ধরি না পারে বান আর আ ফারে লাগে তুমি রাই দজ্জুল হেন্দিলা যদি হন বিচারত বসে দে بشي نقصان هذا الله هذا الله وإذا حكمتم بين الناس بشدوا له أن تحكموا بالعدل إنصاف مطاب الدراء حكم مطاب الدراء إن الله نعم ما يعظكم به حب بزار قريب الله خدين الله رواز الحمد لله نعم ما يعظكم به خدا الله واجب کرد ده واجب شندر کردی ونا کی بیا کردی ما رکه نه حاصل آرا هودی فلانا مولی واجب کردی خلی های فلا آرا تو بیشی فنت منو ها کی الله خود دل های فلا کورانی واجب ده هت الله الله واجب کرد دل که می بیالا الله تو مرا بالا واجب کرد نه هنو کی آسی الله خود دیا واجب می گرم و ده إن الله نعم ما يعظكم به إن الله كان سميعا بصيرا سميع بصير دينك يا الله إن دعاية تبت بسر رأي الدهت الله سميع ماني الله دعاه نير بصير ماني عادك تل بسر فش كشا فش كشي ناي بسر مذ تدها مدها عند الله ناي بسر مذ حق حق هذا الله قهوري والله عجيب আই হতে আন হইম নাকি নহইম কইনি ফেরি লেকিন তো যেতে নাকি হতা মন তো আগে হই ফেলে না বাপ তো বিয়ারা মই হত দিনর ফয়ে হই না পারি বাপ ইয়া এ বারে দেলফ মারে হদ হুত মত তো বিয়ারা মই এদে কোতবান বিয়া তা আলো কারমিকা দু তিন দিন রহু দে তালাশ লাগে নজর ফয়ে হত আওয়াজ বিয়ারা মই খবর দিয়া না করিব না মুকি আল্লাহ হইম দেন হই ফেরি বল্লাহ মই তো হন আল্লাহ ন মই তো গায়ব ন জানো মোর খবর দিয়া না হইতো নেন এন্দি লে জবাব দিয়া হরানে এন তিতা জবাব ফলে বাবা হতো হুত আর আনা ভরি তুই যে দিনে কি আল্লাহ নস এলাজ তোর আত মজা নেই আল্লাহ রাত মজা এলাজ সে ভাই আল্লাহ রাত এলাজ মত আজদুল্লাহ গিল মর বি আরাম মানে ফোন নিন সাইব আল্লাহ অবু যদি আশ্বাস দলে মই মরি যাইব সা চাবি এব্বে নোয়াস ও ফির আচরণ দে গড় দর্শনে খবর দি যে ইতারা কইতে নেই ইতারা দেখিলে হাতে সব মাই ভাই মরি যাইব আর গড় দেন দিল্লাহ ফিআলান يعني خيم ناكي نخيم خيم فاري وقف هو معلش باي باتو فاي باتو عين مفساي عاتوان نام نظري فاو بشي كم فاي باخوري ماري ساي زاد فاي با تارم مده خوغو باي بياغو جاي دوري نهوي
تلي هو يبقى قوم لكن بوا قوم نافر دي يعني شو دهن دي لنو دهن لدرونا فواندر بودوري عرار لخدون مربيو لخدي عارف وايبا بشي قوم فوا قوم دهنو فوار بو قوم دي خدون فواندر دو معرب عبر بشي خدمت قد منه هو لكن بوا نشو تو بوا نشو لعن فارنين این آي قوري فارنين تلي عرار خدون بوا انده شو تلي در بوا نشو الدلاميكا لكن مانوش بوا قوم الدين دادو خون دي لغو شو دهنو هو آيوري مال ليري ديخل اي خجا والله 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 دين هو شون هذه الزيارة قطوا أشريان فنيرة فرار مطلوب يسلم إذا هذا كيلو زيارة قطوا أشري إذا تهانا من أي أدي ترى خبر خانة دي إن هو يار مطلوب يدي بمدك قرفه رجع دكان أو بينه شباب خاصة جوان بينه ما هو دي بخندي لا بافو دي بخندي لا أحيانا ما هي بروتة تصدم عايزة قول تلا أي خشة دوا أي يار ما تصدم عايزة نودي كي আর বহুত সদমা ইদেন ন দেখি আগর মন আর বহুত হানা দিয়ান দেখি লেকিন আর মায়া হানা দিয়ান আইন দেখি আয় দেরে হজ্জে দিই গই ফওয়া গ মা মালে শোইবা তো মাফসাই লেকিন দে হারাকা গজ্জে দিয়ান খোদা আয় বনা আয় রব গজ গ মসজিদে অক্কু গজ গত মাফ করে মিশু গলি সদমা গিয়ে দি আর এন গম ফওয়া এন বাসা ফওয়া ফোন বে গুনর বুদর বাসি লই দে ফওয়াইবা ইজায়ের বে গুনর মন আর গজ গজাই বি অক্কু আর সদমা গিয়ে لكن سبحان الله هذا الله هذا الله إن الله لعما يعظكم به إن الله كان سميعا بصيرا يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول وأولي الأمر منكم أرموت ده فرعي إن شاء الله يا خلاص يا مختصر زي الله رمانو الله نبي رمانو بعد هد وأولي الأمر توارا زمة داروري مانو مربري مانو يعني زمة دار زدي الله دا الله نبي حكومة عصي دولة شريعة عصي دولة ماني زو মুরব্বী যদি আল্লাহর দা আল্লাহর নবীর হুকুমতের বাইরে গিয়ে দিলে মানুষ এর হেদুর মানানো যা মানা যাইবো যে আরে যে মানুষ কই আল্লাহর হুকুম উম্মতে নবীর হুকুম উম্মতে আসি ইয়া আইয়ুহাল্লাযীনা আমানু আতিউল্লাহ ওয়া আতিউর রাসূল ওয়া উলিল আমরি মিনকুম فإن تنازعتم في شيء فردوه إلى الله والرسول خنا حجة ويدولي توار رب در احفظ مزه خنا اختلاف ويدولي الله ركا الله نبي ركا حوالا قرا يعني قرآن ركا دا حديث ركا حوالا قرا فإن تنازعتم في شيء فردوه إلى الله والرسول هند الله ريكا دا الله ريكا حوالا قولي حريم نكي عرا قرآن ريكا دا حديث ريكا نعم فريمك شرطت شرطي أن نجول لنا فريم شرطي أن كي إن كنتم تؤمنون بالله واليوم الآخر الله روري صيما ناسي دولي آخر تروري بشاج عسي دولي آي الله ركا دا الله رسول ركا هريم زولي صيما نجولي آني هريم ذلك خير وأحسن تأويلا ينبلا أفضل ألم تر إلى الذين يزعمون أنهم آمنوا بما أنزل إليك مدينة مدينة دوا من شهود يقول جي أقوى يهودي أرقى منافق يهودي ويهودي بيسار حرديهم محمد صلى الله عليه وسلم ورديهم كي الله يهودي خبر محمد بيسار حق ديان منافق وقبض النور
بزر هذا اليوم توارا مربي زبا ومدا زبا هذا كعب ابن الأشراف يتردد كي الله يجوه قرد كعبوري تبلو طلطو كسو قلا دي لحم فوري قديان رسول صلى الله عليه وسلم رضين دين فاري تولى يهودي وي نومير العير بسد والله منافق وي يهودي رزار بسد والله تولى الله يهودي ألم تر إلى الذين يزعمون أنهم آمنوا بما أنزل إليك وما أنزل من قبلك خذوا من شيء دعوة غرد أرى الله رأي عدر غري الله نبي رأي عدر غري الله رأي ماني نبي رأي ماني لكن بسار مازي زي جو سات دفع أو يهد تردي يريدون أن يتحاكموا إلى الطاغوت وقد أمروا أن يكفروا به أمرنا لدوار أيهودي ولا تدور تعيد الله هلكم في سارة صار ويريد الشيطان أن يضلهم ضلالا بعيدا شتان صاد واندولوري بقنر غمرت فلا جيد الله وإذا قيل لهم تعالوا إلى ما أنزل الله وإلى الرسول منافق الرزو دين خو يدولي حزبانا تو حزبانا تو الله ريك آيونا الله رنبي ريك آيونا قرآن ريك آيونا حديث ريك آيونا إن خلي رأيتهم يصدون عنك صدودا هين داد اي بوي زودي هين خوية دولي ابا يعني ريك آيونا اي بوي يعني الله ريك آيون حديث ريك آيون مثلا خدون فرض المسال عسي يا اخي يا رل ما حول عسدوني ملما دك عن عسي يا اخي مشي حالك انت مطوع مرة شديد لكن رأيتهم يصدون عنك صدودا فكيف إذا جاءتهم مصيبة بما قدمت أيديهم ثم جاءوك خلاص مصيبة الشدة لي طبعا آية تبقى خذون مسائل مذكوري هذا بودر حضرت ابو لبابر حتا گندے ابو لبابر ابو لبابر گرے ہن یہودی ولی کلا ابو لبابر رحمت ولا دین ہند لا مانش تکی ہت زید نے کہ رسول صلی اللہ علیہ وسلم یہودی بنو قریظہ رے گری ہلئی خندق اللہ رے ترا خیانت گجے گری ولے رے ترا ابو لبابر واتے ابو لبابر زید نے کہ ماتے حضرت ابو لبابر الشراري ترى بجي حانير يا ابا لبابا كين يبدا هرانا كين قولي بدا تعب لبابا يكون رغاريك جهدي فأشار إلى حلقه بعض بي اندفع أشار إلى حلقه ينخوي قلو قد هاي قل ده هاي دنو فأشار إلى حلقه حلقه نو تون رغاريك ده هاي يعني توارا بي قنر حالي قلبي ده هاي بعد سلطو دور جي يان توارا نبي اجانب نو ده خوي بالله يان خيانة دوي نبي الله نو آر نبي حسن نو ده دارك مسجد مزا ايري اجو هدو استوانت ابو لبابا عمود مزا بورا هدو عراب تن بلي بي اكتن با تاكي ہوئي خود دار اللہ مذكوري جي بودے اللہ مذكوري جي دے آر بانا کلی اندی آئے نبیر دور خیانت گر جي چو اللہ يحد دیتا رضی نبیر حسائی تو جاؤوک فاستغفروا الله الله تو مفسدو واستغفر لهم الرسول نبیو مفسدو لوجدوا الله توابا رحيما الله تبارك وتعالى توبخ بالبت لكن نويا بعدها يتوب مرات الى مرضا وفعلا ما في نازلين لوجدوا الله توابا رحيما طبعا ارجو يا طب يا رب هذه كان واقعه خده مدينه مدينه وبا انصاري ولا ইবাল ইয়ার হযরত জুবের লিয়ার বাগিচা দুনজনের বাগিচা দেখে দেখি তো আনসারি ওয়ালা রে ফাইন ওয়াই বলি রাসূল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লামের শিকায়ত দিয়েরা নবী হয়ে দেন ইয়া জুবের ফানি তোমার লাই বাদে কসু ফানি তোমার তো যদি বলি লে তোরে কেন গজ লাইন কুলি দিও তার বাগিচা মধ্যে ফানি যাবা
يبقى هتين غم نولك هتين ان كان ابن عمتك تعرفوا تبديت الله نجي يا رسول الله عليه ورحمه الله تو يدي ترنوا بي هتين نلين عاد فولا تولي بلا وفاني بلاي بلا وفان هولا تولي هن حق مطابق قريب يا زبير تومي آگه لائنت تو آجه فاني تو آتو كامل برا خان إلا اوڑا خان زدور نگه فاني برا خوري كامل بجو اتالله ربي تو آتو آدھا بجو تھیر نگت ہاں تو خويل آدھا بجو تھیر نگت خويل تو اللہ قصو فان تالله قصو فان تولا اللہ خود دے فلا وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم يا رسول الله الله القسم يا رب الدين هجر افور الصبي من وانيبو الى ان تواري بزارتانيبو ثم لا يجد حرجا مما قضيت ويسلموا تسليما حق بسر قريب بعد انا رحب القريب احيانا على الراديو خودم منجی تنازل دی یعنی توار مرتبہ تو تم کسو لمیمو چلا لیکن یہ تو بوزت دا خون دیلا نو آئے یار باری کوئی دے تو توار حق تو یہاں چاہیے دی ولو أنا كتبنا عليهم أن اقتلوا أنفسكم أو اخرجوا من دياركم ما فعلوه إلا قليل منهم بني اسرائيل زبان توبه هند لا ذكر خڑا خڑی گم گتو نی ریزن گت امت محمد اور توبه اند لو تو گتو نی خود نو گتو الا هم گوری منشی ولو انهم فعلوا ما يعظون به زدی در امت محمد زین الله هیان گوری زیده ولی ولو انهم فعلوا ما يعظون به لكان خيرا لهم واشد تثبيتا ينتظر الله فاجوته واذا لاتيناهم من لدنا اجرا عظيما اي اجر بشدتهم ولهديناهم صراطا مستقيما اي اجر استودع هيثم ترى هذا ماشي هون ايتوات فايده توبه لیکن ہم تو بگڑے آئے تھے کہ اللہ ہوگا رہنے توبہ گجے زیدو شہدوش کاجی توبہ گجے زی سیدی ہے سیدی کاجی توبہ گجے زی بیلا کرو دسے ہے بیلا جو تاجی ہوئی تو لے مانا شبہ فیر یا رامت تو نوائی بو ہم ہائی بو توبہ گری فارد دلور زیدو فارد دولے افضل وَلَهَدَيْنَاهُمْ صِرَاطًا مُسْتَقِيمًا ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين نبي رمينة الله رمينة মানুষ বার আল্লাহ নবী উলর ফাতে রাখিব নবী বাদ বালা মানুষ হন সিদ্দিক সিদ্দিক দুই নম্বরের মানুষ তিন নম্বর শহীদ শহীদ বাদে অন্য বালা মানুষ ইন আল্লাহ নিয়ামত দিয়ে মানুষ যে নিয়ামত নিগারা মাগি সিরাত আল্লাযীনা আনআমতা আলাইহিম ও আল্লাহ ও রাস্তা দিকে হেদায়েত করো যে রাস্তা মতওয়ার নিয়ামত নাজিলে এ নিয়ামতের রাস্তা এরা وحسن أولئك رفيقا إن تنر بلا رفيق بلا أخوج والبلا دستو النين ذلك الفضل من الله يا يعني الله رئيساني وكفى بالله عليما الله تنر هنا بلا تنر نبوزيبا يا أيها الذين آمنوا أو إيمانا يدبان دوال خذوا حذركم هشيا رجل فانفروا ثبات خذون لغت أستأسى الزنزن نيلا هوري أو انفروا جميعا أو جماعت جماعت نيلوه لا ريتوك حمطوك وإن منكم لمن ليبطئن خذون منافق لي أجفت خورا ألا ما تقرا انحنون لي فإن أصابتكم مصيبة صاحبه من اللي حدا هاي دولي إذن نين الذي تكيه
قال قد أنعم الله علي خد الله ربوط نعم وتسعروري إذ لم أكن معهم شهيدا خد حيث شهيدي بخد نو إبن موت دعال لارج نو وزيد باسيلة جيدين خد لارج جاتو يو موت نتاك بولي نو موتو موت عصد بولي قرر تو موتو دو دي لكن إذا بجد الحمد لله إذ لم أكن معهم شهيدا الله دور سنة عزك ملعين متن ولئن أصابكم فضل من الله زدقني متفيدو لك زدتدو لك لقولن تعبد كأن لم تكن بينكم وبينه مودة لا سبشر مصر ولا مكشر مصر إن خدوا من شرطه يا حسب المصلحة يعني الدين على الله ربك من شرط دور عين مصر ربك من شرط قرم ماذا كرياسي سيو كرياسي ما نشي لك بشان هو يوم مثال ري مشهور ايه مشكي الله كين خطا وفرنا كين اصول والله كما سنين او نور اصلا اصلا كما سنين او كما سي مشهور ايه برمو دیکھ یہاں ہوڑے اندر نیلار گتو یا خطیو خیل لگم دیکھ لی دنیا اللہ ری اجا کلا مکشرم والا سکشرم ادو بای آخی کیا کرے دیئے فلیتا نطال ابو یا الباب فوت جمل كم تكن بينكم وبينهم مواد كأنه دعا الله خلال نوم عطفان كأنه دعا الله خلال نوم بكبان هند اللوني أحيانا حضم من شبتو كأن لم تكن بينكم وبينه مودة يا ليتني كنت معهم فأفوز فوزا عظيما آية عدد خد عني كام يا بيت تماعي غني متفتن فليقاتل في سبيل الله الذين يشرون الحياة الدنيا بالآخرة ومن يقاتل في سبيل الله فيقتل أو يغلب فسوف نؤتيه أجرا عظيما الله الرسول لا يرجي أجرا خنق ما نشباري دولي حرق أو زيد ما نشب سوافة محرم نوع وما لكم لا تقاتلون في سبيل الله كانوا يدعي تورى جهادتنا نظارك والمستضعفين من الرجال والنساء والولدان مانجين برا برا ما يفعل هدرك ربنا أخرجنا من هذه القرية الظالم أهلها واجعل لنا من لدنك وليا واجعل لنا من لدنك نصيرا خذوا الله تعالى رمضان زران مرمجين خذي إن لي الله تعالى فرط باري قريف لو عرف رمضان بشي ظلوم ور تعالى نصرت قرار واقعي هون كان بشرط اور سوريا مزي نورم نورم هذا مانوش هاتيار ناي كسوناي ترى فرابان فلا ترى دش بان فلا ترى غرزلاجي فلا ترى وين سوى نخماري فلا لكن ترى مدد غرن نحنا او بين الخمس هم دعاء لغرا الله تبارك وتعالى هي ترى مدد غرا الله ترى نصرت غرا ترى ظلم غرا ده مانوش ور الله تبارك وتعالى حلق غري فلا الذين آمنوا يقاتلون في سبيل الله والذين كفروا يقاتلون في سبيل الطاغوت فقاتلوا أولياء الشيطان إن كيد الشيطان كان ضعيفا أنا ما أعرف هذا الشخص مين يقول لي دحين أبغاك بس تقرأ بس أقرأ ما ينفع خذ بس فوري فوري زوي ما ينفع زي كذا لازم أقرأ وأتكلم تودي فردنا هنا ترى خذ الله تبارك وتعالى الذين آمنوا يقاتلون في سبيل الله إيمان الندم أن شدي حد ربوده الله الله دعوة الله نبودي الله الله دين رحمة الله مبودي الله الله أما كافر يقاتلون في سبيل الطاغوت يا ضرب عليك بالله يا ضرب شدانيان زدي بالله يا ضرب باطليان زدي بالله يا ضرب خرافيان زدي بالله
يا قرار غمريان زكي بالله تولي شو دعنا رساب ده مانوشي نلت مرا جهاد قرار كي الله خد شويتان نورم دهت الله وقام انشري جيني فايد مثال آي ذاك واشي آي قام اشيد ما مطارف سالينا وجه مثال خد داني فجي الحمد لله وجهد جهو وجهد جيدو راي اين درنا ركي والله ده تجي ناسي تجي تقرم من بوزي بني الله يهدى ما يفنجر حال إن كيدكن عظيم ما يفنجر حال بشي برو لكن عاي برنا رأي شو جانا رخول حد إن كيد الشيطان كان ضعيف شو جانا رخول بشي خام الهدن بيان يول آريك كما سيب قبير دبال كسادة براد دي شبا هدئي دي جيني فايفان قري دكير كنين قناعكم فيني مغكم فيني ايه بيكونا خافدين خافدين بشي لامبا قصة مختصر قري هنا خافدين خافدين آخر دوی داره فایوان گوری بکی خود ازنه خود ری لزاری لو قل هو الله الصمد الله لحد نوید ده بسر مدین ده تو هر یک اسی هم گولی دیه دور اک گروه هات گولی بک گونه ده بل دوری دکی ایتا درده کولی خود باینا تمارا تو مفسای آئی انده تمارا همت حد دو سایب اللہ گجی دی هین خوی رک بک گونه مات تو آئیر این کیا گری بی آمد تو گجی هو بیتا آمد تو گیه دور یا ایسرا کتو درده کردن آمد تو گیه إن كيد الشيطان كان ضعيفا ألم تر إلى الذين قيل لهم كفوا أيديكم وأقيموا الصلاة وآتوا الزكاة خد الله يهد خد من شريك الله أمر بجد جرى مسلمان راضي يتنبجو كفوا أيديكم أتلي فلا أجي يتمد ورا نفجو وأقيموا الصلاة وأصبروا زخرت فلما كتب عليهم القتال جهاد زدنا كفر زي اذا فريق منهم تربطت هدم من شيء يخشون الناس من شر دلا دورا دورا دي كخشية الله او اشد خشية الله تمر بشي دورا كي الله دورا اذا فريق منهم يخشون الناس كخشية الله او اشد خشية سؤال الله يحفظ درج وابد يا رسول الله قل جواب إنما دنيا يهودين كالسنو متاع الحياة كالسنو قليل والآخرة خير براء خير بلد وقال تعبدين للي آخرة للدنيا ليرح نفوان نو دنيا لا بلك الآخرة هذا فلور بل آخرة الله بل دنيا هذا فلور أينما تكونوا يدرككم الموت زدوي بوا موتر تايم هلي توارا رينا تفوصي بوي ولو كنتم في بروج مشيدة كور فاربو تارا قولي رو يدو لي سارو كورتو صبا دي اري توار حاسم هوني كي فوصي نفاربا لكن ملك الموت آي فوصي بوي أينما تكونوا يدرككم الموت ولو كنتم في بروج مشيدة وإن تصبهم حسنة يقولوا فنبى لدكيلة فنبى لدكيلة يقولوا هذه من عند الله هنا الله طرف البشر وإن تصبهم سيئة فنبى لدكيلة يقولوا هذه من عندك انت ورد ذريا الله يهدنا قل كل من عند الله بقول الله طرف الطويدي فما لهؤلاء القوم لا يكادون يفقهون حديثا كيف يدي معنى شيء نتو قرآن مبوزة تفسير مبوزة وعظ مبوزة بوزة دي نفسها كيف يدي ما أصابك من حسنة فمن الله زعب على الشلاف والشفاء ديشي الله ترفضته وما أصابك من سيئة فمن نفسك زعب هنا الشيخ على الشيء مصيبة الشيء تمر فعل الزرية وأرسلناك للناس رسولا هاي تمرد بريد يا رسول الله نبي بني رسول بني من شر دعوتي بالله وكفى بالله شهيدا يا رسول الله الله القرآن الله النبي كافي بلي حقا بي سن فولي خمكا سنعلا دهائي دوانا خونا بربان قرآن آسي قرآن مر بگوشي آسي حديث
عرف لا حديث ما بيكون شيء اساسي. من يطيع الرسول فقد اطاع الله ومن تولى فما ارسلناك عليهم حفيظا. زي ما نشفي نوبي رمانيجي ما نشفي الله تبارك وتعالى رمانيجي تنوماني في الديجي دي درجه فقدر في سالي نوزيو ترى يبدي فلو ايتون ايبو الهدوم مانوش ويقولون طاعة نبي هنا هتاه يا رسول الله عرام عمنا خدونا هدا عرى زندگ دي فلي عرى اباك معرفة رفون جد الله خلا بنك كنا خد جولي مطلع ينوش ويقولون طاعة فاتي فاتي فإذا برزوا من عندك نين لدول بس كماري أنتو بيت طائفة منهم غير الذي تقول خذونا دي لدي لهذين يا أخي مشينا مع الزحمة والله يكتب ما يبيتون غلط رد دي لدي الله يتواري أن زنا دير فأعرض عنهم إردي فلو تردو خونا حمنا لو يترى حمر ما نشنو فأعرض عنهم إردي فلو وعظهم ترى لو أصبروا ترى لو زيدوا لكن ترى نوعي الدولة يريد فلو يريد فلو يعني ترى لو رمي عجل قرد الله إيه فأعرض عنهم يريدوا وتوكل على الله ما عرف ما تبخونيك كان عجل يقول الله سي الله يموت تقريبه تماري وكفى بالله وكيلا أفلا يتدبرون القرآن ولو كان من عند غير الله لوجدوا فيه اختلافا كثيرا. قرآن الله تبارك وتعالى ترفض زودي الله نوده أرضنا توجه خذون اختلاف در رسول نوديكي دونه ادون اختلاف دیکی تو تر هنر اختلاف نی تو کن نمانید تو لاره هدونی تر صفات الله سی تم فرقی الحمدلله الله توفیق دیا جا بود کس از افجی و دیوار ممکن شدی ارکان دیواره و خودتی دن دوار که دفعه ایزد بی آره بیشی بیشی دیواری فن که دفتره ممکن بیشی نزدیکان خیو لکن الحمدلله فضل الله معلش بیشان آیو آخری تو هدون بیشی تنز دعو و جزی کی الله فورينا كسو زينين هيري لانو يبا سلسلة لو زيدي لين قرآن شريف مورا ختم ويبا الله تونا عرا عجب حدورت فونسي نادا الله بايه بيه شريد فرد جبار قرآن جشان ودي كي الله بولي عرا عجب حسن عرا ين دو بصرت نرى بشوي دو بصرت ان بصرت تقريبا عجب حسن عرا تو ين عرا قرآن شريف كامل فورتي عرا حب صلى الله يبو هذا لك كسو تنزافر يبو كي الله بولي عرا قرآن شريف يبا عزولا قد آراز زبان ليره قد قرآن شريف كامل أبر الحمد لله إليه قل عوذ رب الناس من آراز زبان ليره تفسيره كي الله يمكن أن قوم مزاسي وأن زبان مزاسي آراز زبان مزين كسو علم خميري أسي عربي تر علماء قل أسي عربي مزين لكي يانو بلهم أردو مزين لكي يانو بلهم أن زبان مزين لكي يانو بلهم لكن عرض زبان ليري بزود زبان ليري اكن شيء اوي بالله تو شيء قران شريف تنرا بركي تو القران نازل تفسير غوري فريد دول الله توفيق دي دول يعني ان شاء الله بشي برهم بلهم انا راي دعا بجو اي الله تبارك وتعالى تم ودساي توفيق ساي الله يتوفيق للدولين ان شاء الله كان دعوه الله بولي دين الله بولي بلهم اليوم وقبل يسوال غردين مات بانگال نوازم مدل او زباد یانر کی حکم یان فصل نو رسول صلی اللہ علیہ وسلم خوید هندلا مات نو بانگو نوازم مدل آید مانوشی با بنا نواز آید مانوشی با تو نوازم تاش توش گران یان فصل نو یان بلا نو شیسیان خون نواز بانگ فیلے گونی شیسیان دیو گو مانده مات بانگ دولین نبائی بو إلا زيد فطيرة هذا تاش تاش جدلين إيتة بر موسيقى دللا غرد دولة خدوم مشهودة كده زيتو لا رهيت بانجى زيتو لا رهيت بانجى إيتة مانش بيكون مشغول غريب هلا يدولة ممكن لكن إن ده عادي مرت بانجى دولة كسلنا يبو ثان نفاي رأيت كمان يبو هلا يدولة كسلنا يبو أر خدوم بيندر ركض ذا بشر مدل أرو ت
توات كاو زيد خاصة تدين ينتين بياقو جدولين رب سودة ذاتي سودة دولتي تولين هذا أيضا يعذر هنا صعيرنا بسرناتي معذور بسرناتي عرقوبة يقاري فيرا جدا فيرا نفري خلاتو لي عرق بود قولي قاري فيرا دي ما ليش معذور تولين يعني همين فصن همنون ما حكم قصة لظافر في الليل إيش المشكلة راتي أنا قرر مضيح في مشكلة هنا مشكلة يعني هنا معنى نين أن هنا نو دهن دلائي نين مكروه دهن دلائي هنا دولي نين نو قرر دين اتفاليو راتي اتفاليو راتي مضيح نو قجب لي هن دلائي سبوت نين إلا نو فاي أر هنا قوي فاي دولي أنا عرض دي خبط الدولي يعني الله قولي فايدة لكن عين نو فاي أنا رد درس إن شاء الله الدورة مضاجاتي أبو الله يتوفيق دلي مسجد سعيد القحطاني زياني كشيخ سعيد نور المسجد أسي أوه ما شاء الله دي ورقة يا الله وقبا يهود دين دراز المداشد مانوشي نتوك كان سوال قرار آيو سوال قري خد مانوشي بار ماوا در تحانا مزين غيبوبات غيبوبا مانين خلاص سبتوك بنگوري فلين إبا آدم ورام مزي أسي تلار ماوا بشي بيارموت بشي دكر حالت مزي أسي آر ماوا الله كنا تمارا دعا کرو نعم الله آر بقن دعا گوري فلين دولي الله تبارك وتعالى حد دعا خبول گروهوني وري فل الله تبارك وتعالى من يفيبر شفاة فرمك الله تبارك وتعالى شفاة دك الله تبارك وتعالى أجردك الله تبارك وتعالى زب يارمني بيارميان مذي من يفيبر سوافة محروم نقرك أجرت محروم نقرك أر شفاة دك إن شاء الله توفيق دليل شيخ سعيد نور عبد الغني المسيد سيد القحطاني زياني قاسين يعني انتور مكو دليل أيد شني بر الله توفيق دليل دلويم سبحانك اللهم وبحمدك نشهد أن لا إله إلا أنت نستغفرك ونتوب إليك وصلى الله وسلم وبارك على سيدنا وحبيبنا محمد وآله وصحبه أجمعين.